أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئىلمى ئۇسۇل فىقھى دېگەن مۇشۇ رىسالىنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپنىڭ. بۇنىڭدا تەكلىپنىڭكى مۇكەللەپنىڭ مۇكەللەپكە، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، ئاللانىڭ رەسۇلىنىڭ بۇ تەكلىپنىڭكى مۇكەللەپكە، يەنى ئىسلامىي گراژداننىڭ ئۆزىگە بىر نەرسىنى قىل، قىلما، ئەت، ئەتمە دېگەندەك، بۇ خىل تەكلىپنىڭ دۇرۇس بولۇشىنىڭ شەرتى ئۈچ دېگەن. شەرئەن تەكلىپ دۇرۇس بولۇشى شەرتى ئۈچ دېگەن. بۇنىڭ بىرىنچىسى قانداق بولۇشى كېرەك دېگەندە، بۇ مۇكەللەپ مۇكەللىفنىڭ بەرگەن تەكلىپىنى تولۇق بىلگەن بولۇشى كېرەك. ئۇنىڭ ئاخىرىدا ھۆددىسىدىن چىقالايدىغان مىقداردا قانداق قىلىش كېرەك؟ ئۇنىڭغا تەلەپ قىلىنغانغا لايىق، ئۇنىڭ ھۆددىسىدىن چىقىش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ تولۇق ئۇنىڭ ئىلمى بولۇشى كېرەك. بىلىش كېرەك بۇ تەكلىپنىڭ ئۆزىنى، مۇكەللىفنىڭ مەقسىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى بۇ مۇكەللەپچۇ بىلىش كېرەك دېگەن. بىرىنچى شەرتى بۇ. مۇشۇ يەرگە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. بىرىنچى شەرت تۈگىدى. وثانيها، مۇشۇ يەرگە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىنى دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشىمىز. بۇ ئۇستاز ئابدۇلۋاھاب دەيدۇ: وثانيها أن يكون معلوما أن التكليف به صادر ممن له سلطان التكليف وممن يجب على المكلف اتباع أحكامه، لأنه بهذا العلم تتجه إلى امتثاله. وهذا هو السبب في أن أول بحث في أي دليل شرعي هو حجيته على المكلفين، أي أن الأحكام التي يدل عليها أحكام واجب على المكلفين تنفيذها، وهو السبب أيضا في أن كل قانون وضعي يتوج بالديباجة الخاصة التي تدل على أن الحاكم أصدر القانون بناء على عرض مجلس الوزراء وموافقة البرلمان، ليعلم المكلفون أن القانون صادر ممن لهم سلطان التشريع وممن يجب عليهم امتثال تكاليفهم فيتجهوا للتنفيذ. ھەم بۇ شەرئەن دۇرۇس بولۇش، تەكلىپنىڭكى شەرئەن دۇرۇس بولۇشنىڭكى ئىككىنچى شەرتى، بۇ قانداق بولغاي؟ بۇ تەكلىپ مەلۇم بولغاي. شۇ مەلۇم بولغايكى، تەكلىپ، ئۇنىڭ زادى تەكلىپ بېرىش سالاھىيىتى بار، مۇشۇنداق ھوقۇققا ئىگە كىشىلەرنىڭ ئۆزىدىن سادىر بولغانلىقىنى بىلگەنلىك. دېمەك، يۇقىرىدىن، سوت ئورۇنلاردىن، قانۇن ئورۇنلاردىن، بىر-بىر جەھەت خاسسەدىن، مۇئەييەن بىر تەرەپلەردىن بۇ چىققانلىقى، بۇ ھۆكۈمنىڭكى، ئۇ مەلۇم بولۇش كېرەك. كىمگە؟ مۇكەللەپكە. ۋە بۇ مۇكەللەپكىچۇ، ئاناڭدىن كېيىن ئۇ تەكلىپنىڭ ھۆكۈملىرىگە ئەگىشىش ۋاجىپ بولىدىغان مۇنداق كىشىلەرنىڭ قاتارىدىن بولغانلىقى بۇ مەلۇم بولۇشى كېرەك، ئېنىق بولۇشى كېرەك. چۈنكى مۇشۇ ئىلىم بىلەن، مۇشۇنىڭغا، بۇ نەدىن چىقتى؟ كىمدىن چىقتى؟ قايسى ھەيئەت؟ مۇشۇ قەيەردىن چىقتى بۇ؟ دېگەندەك، شۇنىڭ چىقىش مەنبەسىنى بىلىش بىلەن، ئانىڭدىكى مۇكەللەپنىڭ ئىرادىسى ئۇ ھۆكۈمگە ماسلىشىشقا يۈزلىنىدۇ. بۇ بولسا سەۋەب، نېمە سەۋەب؟ شۇنىڭغا چوقۇم، ھەر قانداق شەرئىي دەلىلنىڭكى، دەلىلدىكى ئەۋۋەلقى بەھس بولسىمۇ، ئۇ دەلىل شەرئىينىڭ مۇكەللەپكە ھۆججەت بولۇشتىكى ئەۋۋەلقى سەۋەب شۇ دەيدۇ. يەنى چوقۇم ئۇنىڭغا ئەھكام، ئەھكامكى ئۇقتۇرىدۇ. بۇ ئەھكامنىڭ ئۆزىگە تۇرغان ئەھكام، بۇ ئەھكامنىڭ ئۆزىچۇ ئىجرا قىلىش، ئەمەلىي بۇنى جاۋارىھ ئەفئالىدا ئىجرا قىلىش، تەنپىز قىلىش مۇكەللەپكە ۋاجىپ بولغان ئەھكام دېگەننى ئۇقتۇرىدۇ دەيدۇ. بۇ ھەم سەۋەب نېمىگە؟ شۇنىڭ سەۋەبكە چوقۇم ھەر قانداق يەرلىك قانۇنغا بارساقمۇ، بۇ يەرلىك قانۇننىڭ ئۆزىنىچۇ دىباج بىلەن قانداق قىلىنىدۇ؟ بۇنىڭغا بىر دىباج كەلتۈرۈلىدۇ. دىباج دېگەننىڭ ئۆزى، بۇ مەسىلەن بىر، بۇمۇ دىباج دېگەن بىر ئىپادىلەش ئۇسۇلى، يولى. مەسىلەن، شائىرنىڭ سۆزى بولسا ناھايىتى ياكى بىر يازغۇچىنىڭ بولسا، بۇ ئادەمنىڭكى سۆزى ناھايىتى دىباجلىق. كالامۇن دىباج، يا شىئرۇھۇ دىباج، مانا دېيىلىدىكەن. دىباج دېگەن ناھايىتى گۈزەل دېگەندەك، مۇنداق مەنانى ئۇقتۇرىدىكەن-دە، يارىشىملىق، ماسلاشقان، قاملاشقان دېگەندەك. كېيىن بۇ خاس دىباج بىلەن قانداق قىلىنىدۇ؟ بۇنى بىر ئالاھىدە نېمە قىلىنىدۇ؟ چوقۇم يەرلىك قانۇننىڭ ھەر قاندىقى تاج كىيدۈرۈلىدۇ بۇ يەرلىك قانۇنغا. شۇنداق بىر ئالاھىدە خاس بىر دىباج بىلەن، دىباج ھېلىقى بىزچە بىر نەرسىنىڭ ئارقاق دەپمۇ قويامدۇ، ھېلىقى مۇنداق تاغار توقۇيدىغانلار، گىلەم توقۇيدىغانلار، مۇشۇنىڭ ھېلىقى مۇنداق ھېلىقى توقۇيدىغان بىر نەرسىنىڭ ئارقىسىغا مۇنداق يىپنى تىزىپ، ئانىڭدىن كېيىن تىۋىت، ئۇ بۇ بىر نەرسىنى مۇنداق نېمە قىلىدىغان، ئۇيانغىچۇ چاپلاپ يۈرۈپ، مۇنداق بىر توقۇيدىغان بىر شۇ ئاشنى دىباج، دىباج دېگەن بىر لۇغەتتە بىر نەرسىنى ئارقاق دېگەندەك. ھازىر ئەمدى بىر ناھايىتى كالامنىڭ ناھايىتى ياخشى، گۈزەللىك نېمىسى، ياخشى ئىپادىلىنىدىغان سۆز، ياخشى كالاملار. بۇنى خاس بىر دىباج بىلەن نېمە قىلىنىدۇ؟ بىر تەۋج قىلىنىدۇ. يەنى يۇتەۋۋەج دېگەن تاج قىلىنىدىكى، بەلگە قىلىنىدۇ. ئۇقتۇرىدۇ، شۇنى ئۇقتۇرىدۇ، چوقۇم ھاكىم قانداق قىلدى؟ بۇ قانۇننى چىقاردى. نېمە ئىشقا، نېمە ئۈچۈن؟ بۇ مەجلىس ۋۇزاراغا، مىنىستىرلار كېڭەشمىسىگە توغرا قىلىپ، شۇلارنىڭ ئالدىغا، ئالدىن بىر قاتار ئۆتكۈزگەچكە ۋە مىللەت ۋەكىللىرى، پارلامېنت ئەزالىرى مۇۋاپىق كۆرگەچكە، بۇنى بۇ ھاكىم بۇ ھۆكۈمنى چىقاردى، ئۆزى يالغۇزلا چىقارغان يوق. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا ئىجرا قىلىش ھەر بىر گراژدان، ھەر بىر پۇقراغا ۋاجىپ دەپ مانا ئوخشاش تونۇغاندەك دەيدۇ. قانداق، نېمە ئۈچۈن؟ تايىن بىلگەي، بۇ مۇكەللەپ، بۇ خىل گراژدانلار، پۇقرالار شۇنى بىلگەيكى، چوقۇم قانۇن چىققۇچى بۇ قانۇن. ئۇنىڭ ئۈچۈن بۇ تەشرىئ، قانۇن چىقىرىش سالاھىيىتىگە ئىگە بولغان ئادەملەر تەرىپىدىن چىقتى بۇ دېگەننى بىلگەي ئۈچۈن دەيدۇ. ۋە ئۇلارنىڭ تەكلىپلىرىغا ماسلىشىش ۋاجىپ بولغان كىشىلەرنىڭ قاتارىدا. بۇ نورمال بىر ئۆزىدىلا بۇ يەردە ئولتۇرۇپ بىر قەلەم چىققان ئىش ئەمەس. بۇنى پۈتۈن خەلقتىن نايابەتەن، خەلق ئاممىسى بۇلارغا بەرگەن ھوقۇققا بىنائەن، بۇلار بۇ ھۆكۈمنى چىقاردى. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭ تەكلىپىگە ماسلىشىش ۋاجىپ دەپ قارايدۇ. ئانىڭدىن كېيىن بۇنى ئىجرا قىلىشقىچۇ يۈزلىنىدۇ. ويلاحظ أن المراد بعلم المكلف بما كلف به إمكان علمه به لا علمه به فعلا. فمتى بلغ الإنسان عاقلا قادرا على أن يعرف الأحكام الشرعية بنفسه أو بسؤال أهل الذكر عنها اعتبر عالما بما كلف به ونفذت عليه الأحكام وألزم بآثارها ولا يقبل منه الاعتذار بجهلها. ولهذا قال الفقهاء: لا يقبل في دار الإسلام عذر الجهل بالحكم الشرعي، لأنه لو شرط لصحة التكليف علم المكلف فعلا بما كلف به ما استقام التكليف واتسع المجال للاعتذار بجهل الأحكام. بۇ يەردە بىر مۇلاھىزات بار. شۇنى مۇلاھىزە قىلىنىدۇ. شۇنى مۇلاھىزە قىلىنىدىكى چوقۇم مەقسەت بۇ مۇكەللەپ ئۆزىگە تەكلىپ بېرىلگەن نەرسىنىڭ ئۆزىنى بىلىش دېگەنلىكنىڭ ئۆزىدىن بولغان مەقسەت دەيدۇ. بۇ بىلىش قانچىلىك دەرىجە بىلىش دېگەندە، إمكان علمه به، ئۇنى بىلىشنىڭ مۇمكىنلىقى. ئۇنىڭدا يەنە چوقۇم ئەمەلىيەتتە بىلگەنلىكى ئەمەس. ئۇنىڭغا ئەمەلىيەت زادى ئۇنى بىلىپ، ئۇنى ئۆزىنىڭ ئەمەلىيىتىدە ئىجرا قىلىپ، مۇنداق تەرىقىدە بىلىش ئەمەس. ئۇنداق بولغاندا بۇ نۇرغۇن ئادەم، مەن بىلمەپتىمەن. مەن بىلگەن بولسام، مەن بۇنى قىلغان بولاتتىم. مەن بۇنىڭدىن يا قول تارتتىم، قولۇمنى يىغاتتىم، يا بۇنى مەن قىلغان، ئىشلىگەن بولاتتىم دەپ تۇرۇۋالىدۇ-دە. شۇڭا بۇ ئەمەلىيەتلىك بىلىش ئەمەس. بۇنى بىلىشنىڭ ئىمكانى بولسا، ھازىر كۈنىمىزدە تولىمۇ جىق، تېلېۋىزور، رادىيولار بار، گېزىت، ژۇرناللار بار، تېلېفون بار، كومپيۇتېرلار بار، تور دۇنياسى، ھازىر ئەسرىل ئىنتېرنېت، ئەسرىل ئەۋلەمە، گلوبىزېيشن دېگەندەك، بۇ ھەممە نەرسىلەر بولۇپ كەتتى. ھېچقانداق نەرسە، ھەرقانداق مەخپىيەتلىكمۇ ھازىر دۇنيادا 5 مىنۇت مەخپىيەت ساقلاپ قالغان ئىش يوق. دېمەك، خېلى يوشۇرۇن سىررىي مەسىلىلەرمۇ پاش بولۇپ بىلىنىپ كېتىدۇ بۇ. دېمەك، ئىلىم ئىمكانىيىتى بار. بىلمەي قاپتىمەن، ماناسى دەيدىغانغا ھېچ ماجال يوق. دېمەك، بۇ يەردە مۇكەللەپنىڭكى ئېنىق تەكلىپ بېرىلگەن نەرسىلەر بولغان مۇكەللەپنىڭ، ئۇ مۇكەللەپكە تەكلىپ بېرىلگەن نەرسىگە بىلىش لازىم دېگەن گەپ بىلەن بولغان مەقسەت، ئۇ مۇكەللەپنىڭچۇ ئۇ تەكلىپ بېرىلگەن نەرسىنى بىلىشنىڭ ئىمكانى بولسا يەتتى. ئاي، ئىمكانى بارما؟ ئاشۇ قۇلاق سەپلىكىنلام ئازراق بىر كاللىنى ئىشلىتىپ، ۋاي، نېمە دېۋاتىدۇ ما خەق دەپلىكىنلام ئازراق بىر تىڭشاپلىكىنلاملا ئازراق بىر ۋاقىت بەرسە بىلىپ كېتىدۇ. ئۇنىڭغا بىلمەسلىككە ھېچقانداق ئۆزرە دېگەن نەرسە يوق. ئۇنى زادى ئەمەلىي ئۇ مۇكەللەپنىڭ، ئۇ مۇكەللەپكە تەكلىپ بېرىلگەن نەرسىنى پائال تەرىقىدە بىلىش لازىم ئەمەس. بىلىش، بىلەي دېسە، بىلىش ئىمكانىيىتىگە ئىگە. مۇشۇ مەقسەت. علم المكلف بما كلف دېگەن گەپتىن. دېمەك، قاچانكى بىر ئىنسان ئۇ ئاقىل بولۇپ، كاللىسى گالدىگۇلدۇڭ ئەمەسكەن، جايىدا ئىكەن، ئەقلى باركەن، بۇ شەرئىي ھۆكۈمنى ئۆزى بىلەلەيدىكەن. قارىسا، ماتېرىيال كۆرۈپ، يا باشقا نەرسىنى تىڭشاپ، ئىزدىنىپ. ياكى ئۇ شەرئىي ھۆكۈملەر ھەققىدىكى شۇنىڭ تەجرىبىسى بار، ئىلمىسى بار. بۇ كىشىلەرنىڭ ئۆزىدىن، ئەھلى زىكىردىن سوراش ئارقىلىق بىلىدىكەن، بىلىشكە قادىركەن بۇ. ئەقلى باركەن ۋە بۇ ئەھكام شەرئىينى بىلىشكە ئىمكانىيىتى باركەن. بۇ يەر باشقا كىمنىڭ قولىدا ئەسىر ياكى سولاقلىق تۈرمىگە ئېلىنغان، يىللاپ قاراڭغۇ كامېردا مۇنداق يېتىپ قالغان ئىش يوق ئىكەن، ئىمكانىيىتى باركەن. بىر ياشايدىكەن. ئۇنىڭ ئۆزىنىڭ تەكلىپ بېرىلگەن نەرسىنىڭ ئۆزىنى ئالىم دەپ ئېتىبار قىلىپ بىلدى بۇ. بۇ مۇكەللەپنىچۇ، ئۆزىگە تەكلىپ بېرىلگەن نەرسىنىڭ ئۆزىنى بىلىدۇ، بۇ خەۋەر بولدى، خەۋەر تاپتى دەپ ئېتىبار قىلىنىدۇ. بۇنىڭغا قارىتا ئانىڭدىن كېيىن ئەھكام يۈرگۈزۈلىدۇ. مانا ۋاي مەن بىلەلمەي قېپتىمەن دېگەنگە يول قويۇلمايدۇ. بۇنىڭ ئەسەرلىرى، بۇنىڭدىن مەسىلەن قىلغان، قىلما دېگەننى قىلىپ قېپتۇ، يا قىل دېگەننى قىلماي قېپتۇ. ئۇنىڭغا قارىتا ئۇنىڭ ئەسىرىچۇ، ئۇنىڭ ئەسەر دېگەنلىكنىڭ ئۆزى ئۇنىڭ ھۆكۈم لازىم كەلتۈرۈلدىكى، ھۆكۈم كېلىدۇ، مەجبۇر ئۇنىڭ ھۆكۈمى ئۇنىڭغا تېڭىلىدۇ. مانا مۇنداق قىلدىڭ، شۇنىڭ ئۈچۈن مانا جازاسى ماۋۇ. مانا قىلمىدىڭ، ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭچۇ جازاسى ماۋۇ، دەپ بۇنىڭ ئەسەرلىرى لازىم تۇتتۇرۇلىدۇ. ئۇنىڭدىن ئۇنىڭ ئۇ ئەھكام شەرئىينىڭكى ياكى ئەھكامنىڭ ئۆزىنى بىلمەسلىككە ئۇ مۇكەللەپتىن ھېچبىر ئۆزۈر قوبۇل قىلىنمايدۇ. مۇشۇ جەھەتتىن ئۆلىمالار دېدىكى، دارىل ئىسلامدا، ئىسلام تۇپراقلىرىدا شەرئىي ھۆكۈمنى بىلمەسلىكنىڭ ئۆزرىنىچۇ قوبۇل قىلىنمايدۇ. مەن مانا بىلمەي قېپتىمەن، ئۇقماي قېپتىمەن، ماڭا يەتمىدى دېگەن گەپ، گەپ بولمايدۇ دەيدۇ. چۈنكى ئۇ ئەگەر شەرت قىلىنسا، بۇ تەكلىپنىڭ ساغلام بولۇشى ئۈچۈن مۇكەللەپنىڭ زادى شۇ ئەمەلىي پائال تۈردە بىلىشنى شەرت قىلىۋالسا، بۇ ئېنىق زادى مۇشۇنداق روشەن بىلدى، بىلىش كېرەك. ھەم بىلگەندىمۇ بۇنى زادى ئەمەلىي بىلەن ئىجرا قىلىش كېرەك دەرىجىدە مۇشۇنداق بىلىش كېرەك دېگەننى، بۇنى شەرت قىلىپ توغرا، شەرت قىلىپ ئولتۇرساق، ئۇ مۇكەللەپكە تەكلىپ بېرىلگەن نەرسىنىڭ ئۆزىگە ۋاقتى تەكلىپ ئۇ بىراز تەۋرىنىپ قالىدۇ. تەكلىپ مۇستەقىم بولمايدۇ. نۇرغۇن ئادەم ئۇ تەكلىپ دائىرىسىدىن چىقىۋالىدۇ. مەن بىلمەپتىمەن، ئاڭلىماپتىمەن، ئۇقماپتىمەن، ماڭا بۇ گەپ يەتمىدى دېگەنگە ئوخشاش بولۇپ. ئۇ ۋاقىتتا بۇ ئەھكامنى بىلمەسلىككە ئۆزرە ئېيتىشنىڭ دائىرىسى كېڭىيىپ كېتىدۇ. ئۇ ۋاقىتتا ئۆزرىچىلەر، ئۆزرە ئېيتىدىغانلار جىقىپ كېتىدۇ بۇ ۋاقىتلاردا. شۇڭا بۇنىڭدىن ئۇ مۇكەللەپكىچۇ تەكلىپ بېرىلغان نەرسىنىڭ ئېلىشنى، بىلىشنىڭ ئىمكانى بولسا بولدى. شۇڭا ئازراق ئىنتىلسىلا، ئاشۇنى بىلىشكە ئازراق رىغبىتى بولسىلاملا، بۇ ھەققىدەكلا ئىمكانىيەت بولسا بولدى، مۇكەللەپ بولدى بۇ. ئالايىتەن ئۇنى زادى ئايانەن ۋە بايانەن كۆز ئالدىدا بىلىپ، ئۇنى پېئلەن زادى ئۆزىنىڭ ئەمەلىيىتى بىلەن مۇنداق ئىجرا قىلىش ما دەرىجە بىلىش لازىم ئەمەس. ئەگەر ئۇنداق بولغاندا، بۇ ئۆزرىنىڭ دائىرىسى بەك كېڭىيىپ كېتىپ، ھەممە ئادەم ياكى ھەممە سۇمسۇم جىق ئادەملەر، «ۋاي، بىلەلمەپتىمەن، خەۋەر يەتمەپتۇ، ئۇقالماي قاپتىمەن» دەپ، بۇنداق ئۆزرە جىقىپ كېتىدۇ. وعلى هذا التقنين الوضعي فالناس يعتبرون عالمين بالقانون بتيسير إمكان علمهم به، وذلك بنشره بالطريق القانوني بعد إصداره، ولا اعتبار لأن كل فرد من المكلفين علم به فعلا أو لا. ولذا جاء في مادة 22 من لائحة ترتيب المحاكم الأهلية: لا يقبل من أحد أن يدعي بجهله القانون. وكذلك المراد بعلم المكلف بأن تكليفه بما كلف به صادر ممن يجب عليه امتثال أحكامه، إمكان علمه بهذا لا علمه به فعلا. بۇنىڭغا بىنائەن، وعلى هذا التقنين الوضعي، يەنى مۇشۇ يەرلىك، مۇشۇ قانۇنغا بىنائەن، تەقنىن دېگەنلىك تەۋزىئ، بۇ قانۇن دېمەكچىدە، مۇشۇ يەرلىك قانۇنغا بىنائەن ئىنسانلارنىڭ ھەممىنىچۇ بۇ قانۇننى بىلگۈچى دەپ ئېتىبارغا ئېلىشقا بولىدۇ. ئىنسان تالama ئۇنىڭدا زادى ھايۋان ناتىق، سۆزلەيدىغان بىر جانلىق مەخلۇق، ئۇنىڭدا بىر ئەقىل ئىدراكى بولغاندىن كېيىن، ئەگەر مەجنۇن گالدۇگۇلدۇڭ بولسا، بۇنىڭ سىرتىدا بۇ ناھايىتى ئاز، نادىر ئەھۋال. ئەمما ئاساسلىق ئىنسانلار ناھايىتى ئاقىل، قابىل ئىلمى، مۇنداق بىر مەخلۇق بۇ. بۇنداق بولغاندىن كېيىن ئىنسانلارنىڭ ھەممىنىچۇ بۇ قانۇننىڭ ھەممىنى بىلگۈچى دەپ ئېتىبارغا ئېلىنىدۇ. چۈنكى ئۇ ئىنسانلارنىڭ ئۇ قانۇننى بىلىش ئىمكانىيىتىنىڭ ئوڭايلىقى بىلەن. بىر نەرسىنى بىلىمەن دېسە، ئۇ ئاتايتەن ھازىر بۇ يەرگە بېرىشمۇ كەتمەيدۇ. ئۆيدە ئولتۇرۇپلا شۇ ئورۇندۇق ئۈستىدە، ساپانىڭ ئۈستىدە ئولتۇرۇپ، نۇرغۇن نەرسىنى بىلىپ كېتەلەيدۇ. ئاڭلىمىغاننى ئاڭلىيالايدۇ، ئوقۇمىغاننى ئوقۇيالايدۇ. ئۇ مەكتەپكە، جامىگە بېرىشمۇ كەتمەيدۇ. مۇنداق. بۇ ئەمدى بۇ ئۇنىڭ ئىلمىنىڭ ئىمكانىنىڭ ئوڭايلىقى بىلەن. ئۇ ئوڭايلىق قانداق دېسە، ئۇنى، ئۇ قانۇننى نەشر قىلىش بىلەن، قانۇنىي يوللار نەشر قىلىش بىلەن، ئۇنى بىر قاتار بۇ پارلامان ياكى مەجلىس ۋۇزارا ئالدىدىن ئۆتۈپ بولغاندىن كېيىن، ئۇ ئىسدار، ئۇ قانۇننىچۇ چىقارغاندىن كېيىن قانۇنىي يول بىلەن نەشر قىلىش بىلەن ئوڭايلىشىپ كېتىدۇ. ئۇنى ئايا مەيەگە چاپلاپ ۋە ھاكازا قىلىپ. تاملىغا، ئەيمەگە ئاسىدىغان بىر ئىشلار بار. ھەر خىل لاۋايىھلارنى. بۇ ئارقىلىق بولىدۇ. دېمەك، بۇ ناھايىتى تېزلىكلا ھەممە ئادەم بىلىپ كېتىدۇ. مەن بىلمەپتىمەن دەيدىغان ئۆزرى بولمايدۇ. بۇنداق بولغاچ، ئىنسانلارنىڭ ھەممىنى بۇ قانۇننى بىلگۈچى دەپ ئېتىبارغا ئېلىنىدۇ. يوق ئېتىبار. شۇنىڭ ئۈچۈن چوقۇم مۇكەللەپتىن بولغان ھەر بىر شەخس ئۇنى مەيلى ئەمەلىيەتتە بىلسۇن ياكى بىلمىسۇن. مەن بۇنى ئۆزۈم بىلىپتىمەن. نېمە، مەن ئۆزۈم بىلەلمىدىم، باشقىلار ئارقىلىق بىلىپتىمەن ياكى مەن بىلگەن بىلەن ياكى بۇنى تېخى بىر ئەمەلىي پائالىيىتىمدە بۇنى تەرجىمە قىلالمىدىم ياكى شۇنداق داغال-دۇغۇل ئاڭلاپ قېپتىمەن دېگەن، بۇنىڭغا ئوخشاش ئاقماس ئۆزرىنىڭ ھېچقانداق ئېتىبارى يوق. مۇشۇ جەھەتتىن كەلدى، قانۇن ماددىلىرىنىڭكى، يەرلىك سوت مەھكىمىلەرنىڭكى تەرتىپ تۈزۈملىرىدىن، بۇنىڭ قانۇنلىرىنىڭ 22-ماددىسىدا نېمە دەپ كەلدى؟ بىر ئادەمدىن ئۇنىڭ قانۇننى بىلمەسلىكنى ئىددىئا قىلغان بۇ خىل ئىددىئانى ھېچقانداق بىر ئادەمدىن قۇلاق سېلىنمايدۇ. ۋاي، بۇنى بىلمەپتىمەن، ئۇقماپتىمەن دېگەن بۇ ئادەمدىنچۇ بۇ خىل ئىددىئانى قوبۇل قىلىنمايدۇ. ۋە شۇڭا ئوخشاش ئىلمۇل مۇكەللەپى دېگەن گەپ بىلەن، مۇكەللەپنىڭ بىلىشى دېگەن گەپ بىلەن بولغان مەقسەت شۇنىڭ بىلەنكى چوقۇم مۇكەللەپنى، ئۇ مۇكەللەپكە، مۇكەللەپنى ئېنىڭغا، مۇكەللەپنى ئېنىڭغا تەكلىپ بېرىلگەن نەرسىگە تەكلىپ بېرىش، ئاشۇ ئېنىڭغا، ئۇنىڭ ئەھكامىغا ماسلىشىش ۋاجىپ بولغان كىشىنىڭ ئۆزى تەرىپىدىن چىقىپتۇ بۇ دېگەننى بىلىش ھەم. بۇ ئادەم ئۆز ئۆزىچىلىكىلا ھېلى دېگەندەك ئولتۇرۇپ، بولىدۇ، بولمايدۇ، ما يوللۇق، ما يولسىز دېگەن گەپ يوقكەن. بۇ رەسمىي نېمىدىن، مەجلىس ۋۇزارا ۋە پارلامېنتتىن ئۆتۈپ، ئاندىن چىقىپتۇ، بۇ يول قويۇلۇپتۇ دېگەننى بىلىش. بۇنىڭدىمۇ، بۇنى مەن بىلەلمەي قېپتىمەن دېگەن بۇ خىل ئۆزرىنىچۇ قوبۇل قىلىنمايدۇ دەيدۇ. ئۇ ئادەمنىڭ بۇ قانۇننىڭ چىقىشىغا بولغان ئىلمىنىڭ ئىمكانى بولسا يېتەرلىك. ئاشۇ قانۇننىڭ، قانۇن ئورگان مەنبەلىرىنىڭ ئۆزىدىن چىققانلىقىنىڭ ئۆزىنى بىلىش ئىمكانىلام بولسا، ئۇ ئادەم يەتتە ئەزايى، ئەقىل ھوشى جايىدىلام بولسا، بۇ ئادەم بۇ قانۇننىڭكى، قانۇن ئورگانلىرىدىن، ھەقىقىي مەنبەدىن، دۆلەت تەرىپىدىن چىققانلىقىغا، بۇ نېمە بوپتۇ؟ بۇ ئادەم بىلەلىگەنلام بولغان بولسا، خالاس، شۇنىسى يېتەرلىك دەيدۇ. ئۇنىڭكى ئەمەلىيەتتە زادى ئۆز قۇلىقى بىلەن بىلىپ ياكى بىر بىلدۈرگۈچى بىر ئادەم ئۇستازىمىز ئالدىغا كېلىپ شەرھلەپ مۇنداق قىلىش، بۇ لازىم ئەمەس. بۇ دەرىجىدە بىلىم بولمىسىمۇ، ئۇنىڭ ئىلىم ئىمكانى، قايسى تەرىقىلەر بىلەن بولسۇن، يېتىشنىڭ ئۆزى، بۇنىڭ ئۆزى نېمە؟ مۆتەبەر، ئېنىڭدىن باشقىسىنىچۇ ئېتىبارغا ئېلىنمايدۇ، دەيدۇ. فكل حكم شرعي يمكن للمكلف أن يعرف دليله وأن يعرف أن دليله حجة شرعية على المكلفين اتباع ما يستمد منه، سواء أكان هذا بنفسه أم بواسطة سؤال أهل الذكر عنه. ھەرقانداق شەرئىي ھۆكۈمكى مۇمكىن بولىدۇ بۇ مۇكەللەپ ئۈچۈن، ئۇ شەرئىي ھۆكۈمنىڭ دەلىلىنى تونۇش ئۈچۈن مۇمكىن، مۇكەللەپ ئۈچۈن مۇمكىن بولىدىغان ھەرقانداق شەرئىي ھۆكۈمچۇ مۇمكىن، مۇكەللەپ ئۈچۈن ئۇنىڭ دەلىلىنى تونۇش مۇمكىن. بىر دىنىي، ئىسلامىي بىر گراژدان بىر مەسىلىنى ئاڭلىغان بولسا، مەن بۇنىڭ دەلىلى نېمىدۇ دېسە، ئۇ بىلىش مۇمكىن. بۇنىڭ دەلىلىنى، بۇنىڭكى شەرئىي ھۆججەت ئىكەنلىكىنى تونۇش مۇمكىن بولىدىغان نېمە، ھەرقانداق شەرئىي ھۆكۈم، ھەرقانداق شەرئىي ھۆكۈم مۇمكىن بولىدۇ مۇكەللەپ ئۈچۈن، ئۇنىڭ دەلىلىنى تونۇش مۇمكىن بولىدۇ. ئۇنىڭ دەلىلى بولسا شەرئىي ھۆججەتتۇر. ئۇنداق بولغاچ، مۇكەللەپكە لازىم ئېنىڭدىن پايدىلانغان، بىلگەن نەرسىسىگە ئەگىشىش مۇكەللەپنىڭ ئۈستىگە ۋاجىپ. مەيلى بۇنى ئۆز تىرىشچانلىقى بىلەن، ئۆزىنىڭ بىر كاللا ئەقىل ھوشىنى ئىشلىتىش بىلەن بىلسۇن، ياكى ئۇ قانۇندىن، ئۇ نېمىدىنچۇ خەۋىرى بار، ئەھلى زىكىردىن سوراش ۋاسىتىسى بىلەن بىلسۇن. ئىشقىلىپ بۇنىڭغا ئۇ ئېرىشكەن، پايدىلانغان، بىلگەن نەرسىنىڭ ئۆزىگە، بۇ مۇكەللەپنىڭ ئۆزىچۇ، شۇنىڭ مۇقتىزاسىغا بىنائەن مۇكەللەپكە ئەگىشىش، بويسۇنۇش ۋاجىپ، لازىم دەيدۇ. وثالثها. أن يكون الفعل المكلف به ممكنا، أو أن يكون في قدرة المكلف أن يفعله أو أن يكف عنه، ويتفرع عن هذا الشرط أمران. بۇ مۇكەللەپنىڭكى، ئېنىڭغا مۇكەللەپكە تەكلىپ بېرىلگەن نەرسىنىڭكى شەرئەن سەھىھ بولۇش ئۈچۈن ئۈچ شەرتنىڭكى، ئۈچ شەرت بار دېگەن. ئۈچىنچىسى، ئېنىڭغا تەكلىپ بېرىلگەن، يكون الفعل المكلف به، ئېنىڭ تەكلىپ بېرىلگەن قىلىق مۇمكىن بولسا بولىدۇ. لا يكلف الله نفسا إلا وسعها، ئايەت كەرىم دېگەندەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، مۇكەللەپلەرنىڭ، ئەھلى ئىسلامنىڭكى، ئىسلامىي گراژدانلارنىڭ تاقەت دائىرىسىنىڭ سىرتىغا تەكلىپ بەرمەيدۇ. ئىچىدىكى نەرسىگە تەكلىپ بېرەلەيدۇ، تەكلىپ بېرىدۇ. قىسقا قىلالايدىغان، دىستىيەلەيدىغان، ماڭسا ماڭالايدىغان، ئۇنىڭ ھۆددىسىدىن چىقالايدىغان، مانداق نەرسىگە تەكلىپ بېرىدۇ. دېمەك، ئۇ قىلىش ئىمكانىيىتىنىڭ ئىچىدىكى نەرسە بولسا بولىدۇ. ياكى بۇ مۇكەللەپنىڭكى ئېنى قىلىش ياكى شۇنىڭ بولغاي بۇ مۇكەللەپنىڭ قۇدرىتىنىڭ ئىچىدە بولسا بولىدۇ. ئېنى قىلىش مۇمكىن، مۇكەللەپنىڭچۇ ئىمكانىيىتى باركەن، قۇدرىتى باركەن، قۇدرىتىنىڭ ئىچىدە بولسا بولىدۇ. ئېنى قىلىشقا ياكى ئېنى قىلماسلىققا. بۇنىڭغا مۇكەللەپنىڭ دېمەك ئىمكانىنىڭ ئىچىدە بولسا بولىدۇ. بۇنىڭغا قارىتا بۇ شەرتتىن ئىككى شاخ چىقىۋاتىدۇ يەنە. ئىككىسىنىڭ بىرسى، أنه لا يصح شرعا التكليف بالمستحيل. شەرئەنچۇ ماھال بولمايدىغان ئىشلارغا تەكلىپ بېرىش دۇرۇس ئەمەس. سواء أكان مستحيلا لذاته أم مستحيلا لغيره. فالمستحيل لذاته أي المستحيل عقلا هو ما لا يتصور العقل، ما لا يتصور العقل وجوده، كالجمع بين الضدين، مثل إيجاب الفعل وتحريمه في وقت واحد على شخص واحد، أو الجمع بين النقيضين كالنوم واليقظة في وقت واحد. والمستحيل لغيره، أي أو العادي، ما يتصور العقل وجوده، ولكن ما جرت سنن الكون ولا العادة المضطردة بوجوده، كطير الإنسان في الهواء بغير طائرة، ووجود زرع بغير بذرة، لأن ما لا يتصور وجوده عقلا أو عادة لا يمكن للمكلف فعله، لا يمكن للمكلف فعله، وهو ليس في وسعه، والله لا يكلف نفسا إلا وسعها، وهو حكيم منزه عن العبث وعن التكليف بفعل ما لا سبيل إلى فعله. وعن هذا تفرع قول الأصوليين: الشخص الواحد في الوقت الواحد بالشيء الواحد لا يؤمر ولا ينهى، لأن هذا تكليف بالجمع بين النقيضين، وهما فعل الشيء وتركه في وقت واحد من مكلف واحد. بۇ ئىككى يولنىڭكى ئىككىنچىسى. ئۆزرەن، بۇ ئىككى ئىش بار دېگەنتۇق، بۇنىڭدىن ئىككى شاخ ئايرىيدۇ دەپ. مۇكەللەپ مەيلى ئۇنى بىر نەرسىنى قىلىشقا بولسۇن يا ئۇنى قىلماسلىققا بولسۇن، تەكلىپ بېرىلگەن نەرسە مۇكەللەپنىڭ ئىمكانىيىتىنىڭ ئىچىدە بولسا بولىدۇ دېگەن. ئۈچىنچى شەرت بۇ. بۇ گەپنىڭ ئىككى شاخ ئايرىلغان. ئىككىسىنىڭ بىرسى ماھال ئىشلارغا، قىسقا قىلالمايدىغان، دېيەلمەيدىغان، ئېتەلمەيدىغان، ماڭالمايدىغان، جۈرئەت قىلالمايدىغان، مۇنداق قولدىن كەلمەيدىغان ئىشلارغا شۇ تەكلىپ بېرىش دۇرۇس ئەمەس شەرئەن. مەيلى ئۇ ئۆز زاتىنىڭ جەھىتى بولسۇن، ئۆزىنىڭ جەھىتىدىن بولسۇن ياكى ئۆزىنىڭ غەيرىنىڭ جەھىتىدىكى، يەنى ئادەتتە، مەسىلەن، ئۆزىنىڭ مۇستەھىلەن لىغەيرى. ئەمما مۇمكىن، ئەمما باشقا بىر توسانچى بولغاچقا، باشقا ياكى بىر ئادەت، ئالەت يا بىر سايمان مۇنداق نەرسە بولمىغاچقا ماھال بولۇپ قالدى. مەيلى مۇنداق بولسۇن، قانداق بولسا بولسۇن، مۇستەھىلغا تەكلىپ بېرىش شەرئەن دۇرۇس ئەمەس. مەيلى مۇستەھىل زاتى، يەنى مۇستەھىل غەيرى بولسۇن. مۇستەھىل زاتى دېگەن نېمە بولسا، يەنى مۇستەھىل دېگەن نېمە بولسا، مۇستەھىل زاتى دېگەن ئەقلەن ئۇ نېمە بىر نەرسىگە ئويلىيالمايدۇ، ئەقىل ئۇنىڭ مەۋجۇتلۇقىنى ئويلىيالمايدۇ. ئىككى قارىمۇ قارشى بىر نەرسىنىڭ بىر يەرگە كېلىپ قالغان ئوخشاش. بۇ ئەقىل ئەسلا مۇمكىن ئەمەس. ساغلام بىر بېجىرىم گالدىگۇلدىڭ ئەمەس. مۇنداق بېجىرىم ئەقىل بىر-بىرسىگە قارىمۇ قارشى نەرسىنى تەسەۋۋۇر قىلالمايدۇ. ئىللا پەرەز يول بىلەن بىر قەست قىلىپ قالا، ئۇنىڭ نەقىزىنىڭ، دىددىنى تەسەۋۋۇر قىلىش بىلەن بولمايدۇ. ئۇنىڭ مەۋجۇت بولۇشىنى تەسەۋۋۇر قىلالمايدۇ. ئۇ پەرەز ھېلىقى ئەقلەن پەرەز قىلىش مۇمكىن، ئەمما ۋۇجۇدى مۇمكىن ئەمەس. خۇددى ئۆلۈم بىلەن ھايات ئىككىسى بىر-بىرسىگە كەلمىگەندەك، كېچە بىلەن كۈندۈز بىر يەرگە كەلمىگەندەك، مەسىلەن، ۋە بىر پېئىلنىڭ ئۆزىنىڭكى ۋاجىپلىقى ۋە ئۇ پېئىلنىڭ ھاراملىقىغا ئوخشاش بىرلا ۋاقىتتا بىر نەرسە ھەم ھالال، ھەم ھارام، بۇنداق بولغان ئىش يوق. بىر ئادەمنىڭ ئۆزىگە ھەم بىر ۋاقىتتا ئۇنداق ئىش بولمايدۇ. بۇنىڭ ئۆزىچە ئەقىل بۇنىڭ مەۋجۇتلۇقىنى تەسەۋۋۇر قىلالمايدۇ. بۇ مۇستەھىل لىزاتىھ دېيىلىدۇ دەيدۇ. ياكى ئىككى نەقىزەيننىڭ ئارىسىنى جەمئىي قىلغانغا ئوخشاش، ئۇيقۇ بىلەن ئويغاقلىققا ئوخشاش بىر ۋاقىتتا. ئۇخلاش ۋە ئويغاق، بۇنىڭغا ئوخشاش. ھەم مۇستەھىل لىغەيرى دېگەنچە، مۇستەھىل لىغەيرى دېگەن ئادەتتە مۇستەھىل. يەنى ئەقىل ئۇنىڭ ۋۇجۇدىنىچۇ تەسەۋۋۇر قىلالايدۇ. لېكىن ئۇنىڭغا كائىناتنىڭ قانۇنى ئېقىش تاپمىغان ۋە ئۇنىڭغىچۇ بولۇشىغىچۇ بىر مۇقىم، مۇستەمىر بىر ئادەت ئېقىش تاپمىغان، ئادەتتە بولۇپ باقمىغان. ئۇنىڭ ۋۇجۇدىنى ئەمما ئەقىل تەسەۋۋۇر قىلالايدۇ. ئىنساننىڭ ئۇچقىنىغا ئوخشاش ھاۋادا بىر ئۇچقۇچىسىز، ئايروپىلانسىز ۋە بىر زىرائەتنىڭ ئۈنگىنىگە ئوخشاش بىر ئۇرۇقسىز. چۈنكى بۇنىڭ ۋۇجۇدىنى بىر نەرسىگە تەسەۋۋۇر قىلىنمايدۇ، ئۇنىڭ ۋۇجۇدىنى ئەقلەن ياكى ئادەتەن ۋۇجۇدىنى تەسەۋۋۇر قىلىنمايدىغان نەرسە مۇكەللەپ ئۈچۈن ئۇنى قىلىش ئەسلا مۇمكىن ئەمەس. دېمەك، ئۇنىڭغا ۋۇجۇدىنى ئەقلەن يا ئادەتەن تەسەۋۋۇر قىلالايدىغان بولسا بولىدۇ. مۇكەللەپنىڭكى تاقىتىنىڭ ئىچىدە بولسا بولىدۇ. مۇكەللەپ ئۈچۈن ئۇنى قىلىش مۇمكىن بولسا بولىدۇ. ئەگەر ئۇنى قىلىش مۇمكىن بولمايدىغان نەرسە ئۇنىڭ ۋۇجۇدىنى تەسەۋۋۇر قىلمايدۇ. ئۇ ئىش بولسا مۇكەللەپنىڭ، وهو ليس في وسعه، مۇكەللەپنىڭ تاقەت دائىرىسىنىڭ ئىچىدە ئەمەسكەن. ئۇنىڭغا ئەقلەن يا ئادەتەن ۋۇجۇدىنى تەسەۋۋۇر قىلىنمايدۇ. ئاللا ھېچقانداق بىر جان ئىگىسىگىچۇ ئۆزىنىڭ تاقەت دائىرىسىدىن باشقا قولدىن كەلمەيدىغان نەرسىگىچۇ قىل دەپ ئۇنى قىلىشقا زورلىمايدۇ، تەكلىپ بەرمەيدۇ. ئۇ ئاللا ھەكىم، ھەرقانداق بىر ئىشنى ئۆز ئورنىدا قويغۇچى، بىر قىلىقنى، بىر سۆزنى ئۆز ۋاقتىدا، ئۆز ئورنىدا دېگۈچى. مۇنداق زات. مۇنەززەھ ئەنىل ئەبەس، بىكار، پايدىسىز، ھېكمەتسىز، مۇنداق ئىشلاردىن تولىمۇ پاك، ئۇزاق. ۋە ئۇنى قىلىشقىچۇ يولۇنمىغان نەرسىنى، ئىمكان بولمىغان نەرسىنى ئۆزىگە تەكلىپ بېرىشتىن. بۇنداق نەرسىدىن ھەم مۇنەززەھ. بۇنىڭغا بىنائەن ئۇسۇل ئۆلىمالىرىنىڭ سۆزى يەنە بىر تەپرىئە بولدى-دە، بىر خىل مانىدىن بىر شاخارىپ چىقتى بىر مەسىلە. قانداق دېسىڭىز، مەسىلەن، بىر ئادەم بىرلا ۋاقىتتا بىر نەرسىگە بۇيرۇلمايدىكەن ۋە چەكلەنمەيدىكەن. بىر ئادەم، ئادەم بىر، مۇكەللەپ بىر، ۋاقىت بىر، ئۇ مۇكەللەپۇن بىھ بولغان نەرسە يەنە بىر. تەكلىپ بېرىلگەن نەرسىنىڭ ئۆزى ھەم بىر. ھەم بۇيرۇلمايدىكەن، ھەم چەكلەنمەيدىكەن. بۇ بىر قائىدە، بۇ بىر نېمە بولدى؟ ئۇسۇل ئۆلىمالىرىنىڭ بىر سۆزى. چۈنكى بۇ بولسا ئىككى زىتمۇ زىت ئارىسىنى توپلاشقا تەكلىپ بەرگەنلىك. سۇ بىلەن ئوتنى بىر قازانغا، بىر يەرگە ئەكېلىپ توپلاڭ دېگەندەك گەپ بولۇپ قالدى بۇ دەيدۇ. بۇ ئىككىلىسى. بۇ ئىككى نەقىزەين بولسا بىر نەرسىنى ھەم قىلىش، ھەم قىلماسلىق. ھەم بىر ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەم بىر ئادەمنىڭ ئۆزىدىن. بۇ مۇمكىن ئەمەس. خوش. ۋە ئۇنىڭ ئىككىنچىسى ئەمدى، ئىككى پەرق. ئىككىنچىسى نېمە؟ شەرئەن يەنە مۇكەللەپكە تەكلىپ بېرىش دۇرۇس ئەمەس. نېمە قىلغاي؟ ئۆزىنىڭ غەيرىنى بىر نەرسىنى قىلىش تەكلىپ بېرىش دۇرۇس ئەمەس. يا غەيرىنىچۇ، بىر قىلىشتىن غەيرىنى يىغىش، چەكلەش ھەم دۇرۇس ئەمەس. لأن فعل غيره أو كف غيره ليس ممكنا له هو. چۈنكى باشقا بىر ئادەمنى، مەسىلەن، مانا قىل دېيىش ياكى قىلما دېيىشىمىز ئۇنىڭ ئىمكانىيىتى يوق ئۇ. بۇنىڭ ئۇنداق سۇلتا، ئۇنىڭ تەشرىئ، ئۇنداق ھوقۇق يوق. بۇنىڭغا ھەر ئادەم ئۆزىدىن مەسئۇل. شەرئەنچۇ مۇكەللەپنىڭكى ئۆزىنى باشقا ئادەمنى، باشقا ئۆزىنى، باشقا بىر كىمنىڭ ئۆزىنى بىر نەرسىنى قىلىشقا يا قىلماسلىققا تەكلىپ بېرىش دۇرۇس ئەمەس. بۇ ئىككىنچى پەرقى بۇ. بۇنىڭغا بىنائەن تەكلىپ بېرەلمەيدۇ. وهذا لا يكلف إنسان بأن يزكي أبوه، بأن يزكي أباه، أو بأن يزكي أو بأن يزكى أبوه أو يصلى أخوه أو يكف جاره عن السرقة، وكل ما يكلف به الإنسان مما يخص غيره هو النصح والأمر بالمعروف والنهي عن المنكر، وهذا من فعله المقدور له. بۇنىڭغا بىنائەن بىر ئىنسان نېمە قىلالمايدۇ، تەكلىپ بەرمەيدۇ. شۇنىكى، زاكات بەرگەي، بأن يزكي أبوه، ئۇنىڭ نېمىسى، ئاتىسى زاكات بېرىشكە تەكلىپ بېرەلمەيدۇ. ئاتا مانا قىل، زاكات بەر دېيەلمەيدۇ. زاكات بەرسەك ياخشى بولىدۇ، ساۋاب مۇنداق، مۇنداق بولىدۇ، بەرمىسەك ئىقابى، جازاسى مۇنداق، مۇنداق دېيەلەيدۇ بەس. ئۇندىن باشقا ئاتا مانا قىل دېيەلمەيدۇ. خۇددى شارىئى ناماز ئوقۇ، زاكات بەر، روزا تۇت دېگەنگە ئوخشاش، بۇنى قىل، قىلما دېگەندەك، بۇنىڭغا مۇنداق بۇيرۇق چۈشۈرۈپ قىلالمايدۇ. ياكى ئۇ نېمىنىڭكى، ئىنساننىڭكى قېرىندىشىنىڭكى ناماز ئوقۇشىغا تەكلىپ بېرەلمەيدۇ، ناماز ئوقۇ دېيەلمەيدۇ. ناماز ئوقۇساڭ ياخشى بولىدۇ، ساۋاب بولىدۇ، بولمىسا جازاسى بولىدۇ دېيەلەيدۇ. ياكى ئۆزىنىڭ قوشنىسىنى ئوغرىلىق قىلىشتىن يىغىلىشقا ھەم تەسلىپ بېرەلمەيدۇ. چوقۇم مانا قىلما، ئۇ بۇ قىلساڭ قولۇڭنى چانايمەن، كېسىمەن دېيەلمەيدۇ شارىئى دېگەندەك. ئىنسان ئۇنىڭغا تەكلىپ بېرىلگەن نەرسىنىڭ ھەممىسى ئۆزىنىڭ غەيرىگە خاس بولغان، ئۆزىنىڭكى باشقىسىغا، ئۆزىگە ئەمەس، مۇكەللەپ ئەمەس، مۇكەللەپ ئۆزىدىن باشقىغا خاس بولغان نەرسىنىڭ قاتارىدىن بولغان ئىنسان تەكلىپ بېرىلگەن نەرسىنىڭ ھەممىسىچۇ، ئىنسان تەكلىپ بېرىلگەن نەرسە پەقەت نەسىھەت قىلىش، قولدىن كەلگىنى. ياخشىلىققا بۇيرۇپ قويۇش، يامان ئىشلاردىن توسۇپ قېلىش. بۇ، ئۇ مۇكەللەپنىڭ مەقدۇرىنىڭ پېئلى، قولدىن كېلىدىغان، قىلالايدىغىنى مۇشۇ. ئۇنىڭدىن باشقا قىل، قىلما دېيىش، بۇ خىل مۇتلەق ھاكىمىيەتلىك پەقەت شارىئى تائالاغا خاس. دېمەك، بۇ مۇكەللەپنى ئۆزىنىڭ غەيرىنى بىر نەرسىنى قىلىشقا ياكى غەيرىنىچۇ ئۇ بىر نەرسىنى قىلىشتىن توسۇشقا تەكلىپ قىلىش شەرئەن بۇ دۇرۇس ئەمەس دەيدۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن دەرسىمىز مۇشۇ يەردە كۇپايىلىمىز. ئاللا خالىسا دەرسىمىزنىڭ داۋامى ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.